السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ بالکل الحمدللہ جناب، اساں وی ٹھیک ہیں تہاݙی دعا دے صدقے۔ دوستو، ڳالھ اے ہے، کیونکہ ساݙا تہاکوں پتہ ہے، الحمدللہ نیک مہینہ چلدا پیا ہے۔ خیر، اتوں عید خیر نال او وی سر تے آوݨ والی ہے۔ سب توں پہلے کہ جتنی میݙے سݨݨ والے ہن، میݙے دوست ہن یا میݙے فرینڈ ہن، یا جیڑھے وی، جے تک میݙی آواز ویندی پئی ہے، جیڑھے بھائی سب سݨدے پئن، تمام دوستیں کوں میݙے طرفوں ایڈوانس عید مبارک۔ کیوں دوستو، زندگی دا کوئی پتہ کوئی نہیں۔ شاید عید توں پہلے پہلے اساں دنیا تے نہ ہوں، کیونکہ زندگی دا تاں کوئی بھروسہ نہیں نا۔ اچھا، اوندے بعد دوستو رہ ڳئی کوئی ناراضگی والی ڳالھ، کہیں چوک تے، کہیں بیٹھک تے، کہیں محفل تے، بندہ اے محفلیں چ ویندا ہے۔ اور جیڑھی اڄ کل نیٹ دی دنیا چلدی پئی، فیس بک، میسنجر یا واٹس ایپ، اساں کہیں دو کہیں غلط میسج کیتا ہووے یا میسج کیتا ہووے، اونکوں غلط لڳا ہووے تاں محسوس کر ڳیا ہووے، اونکوں کوئی ناراضگی ہووے تے اللہ واسطے معاف کر ݙیسو، کیونکہ عید دے موقع ہے تے عید دے موقع تے تاں لوگ قتل ہی معاف کر ݙیندا ہے۔ تے حق بݨدا ہے کہ بندہ معافی منگ گھنے تاں بندہ اوکوں معاف کر ݙیوے تاں ٹھیک ہے۔ تے باقی ساݙے کولوں کوئی غلطی تھئی ہووے، انسان ہے، انسان کولوں غلطیاں تھیندن، تے ساݙے کولوں کوئی غلطی تھئی ہووے تے ساکوں معاف کر ݙیسو۔ اور اس توں بعد رہی زندگی تے انشاءاللہ میلے، گپ شپ وی رہ ویسی، ملاقاتاں، میلے، حیاتی تے ول ملسوں انشاءاللہ۔ فی الحال اللہ حافظ۔ ٹھیک جناب۔